هذا لابيست برينسيبال هذه تنجم تدخل في الخدمه قبل نهايه الشهر اكتوبر هذا. اذا كنت قمت بزياره في 9 ماي الفارط، وكنت قلت باللي كوسيدر عندها الامكانيه باش تكمل هذا الاشغال قبل 6 اشهر، والحمد لله اليوم لاحظنا وراكم تلاحظوا راكم تشوفوا كيفاش راهي مجهزه اليوم هذا لا بيست. اون فوا ريسبسيوني elle va permettre d'accueillir des gros porteurs, notamment les A380. Elle est dimensionnée pour le Boeing 747. Donc la portance, donc le support ou la largeur de la piste permet l'exploitation de gros porteurs.